በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዓለማት ብፍቅር ዝገዝእ ጥንቲ ዝነበረ አልፋ ዓለም ሕሊፉ ዝነብር ኦሜጋ መጀመርታን መወዳእታን ዘይብሉ ናይ አቦታትና አምላኽ ናይ ሰራዊት ጌታ ስለትኽንገር ዘይክእል ምሕረቱ ስለትኽንገር ዘይክእል ፍቅሩን ርህራሄኡን ክብርን ምስጋናን አምልኾን ውዳሴን ስግደትን ንዕኡ ንበይኒ ይግባእ። ንሱ ኣብ ትጽዋዓሉ ካብኡ ዘይትፍለ ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን አቁራሪተ መዓት ናይ ሓዲስ ኪዳን ኩርቤል ዝኾነት አዲና ቅድስት ድንግል ማርያም ነቲ አማናዊ ዝኾነ መግቢ ህይወት ነቲ አማናዊ ዝኾነ መስተ ህይወት ስለ ዝሃበትናን ዝወለደትልናን ወዳ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብዘኽበራን ብዘፍቅራን መጠን ክብርን ምስጋናን ንዓይኹና። ኩሎም መላእክት ነቢያት ሐዋርያት ጻድቃን ሰማዕታት እግዚአብሔር አምላክ ብዝሃቦም ክብርን ማዕርግን ይኽበሩን ይመስገኑን። ዝኸበርኩም ህዝበ ክርስቲያን ከመይ ኣለኹም ከመይ ቀኒኹም? አሜን። ስምቲ ልዑልን ሕያውን ዝኾነ እግዚአብሔር አምላክና በአና ብድኹማት ባሮቱ ይኽበር ይመስገን። እግዚአብሔር አምላክ በደልናን ኃጢአትናን ከይተመልከተ በድጋሚ በቃላቱ በድጋሚ በቲ እሙን ዝኾነ ጽሩይ ቃላቱ ክንጻናናዕ ክንፍወስ ክንሃድእ ስለ ዝፈተወን ስለ ዝፈቐደን ክብሪ ምስጋና ንዕይኹና። ናይ ሎሚ መዘራረቢ አርእስትና ከም ፈቃድካ ይኹን ዝብል ኃይለ ቃል እዩ። እዚ ቃል እዚ ዝዓበየ ጸሎት እዩ። እዚ ቃል እዚ ዝዓበየ እምነት እዩ። እዚ ቃል እዚ ዝዓበየ ድልየት እዩ። ካብ ቃላትና ዝዓሙቐ ካብ ድልየታትና ዝለዓለ ካብ ፍርሕና ድማ ኣዝዩ ዝሓየለ ጸሎት እዩ። ኩልንትናኻ ገዲፍካ ኩልንትናኻ ናብኡ ምድርባይ ልብኻ ናብኡ ምውዳቕ እምነትካ ንዑ መሃብ። ኦ እግዚአብሔር አምላክ ከም ፈቃድካ ይኹነለይ። እዚ ጸሎት እዚ ዝጽልይዎ እቶም ብመንፈስ ዝበቕዑ እዩ። እዚ ጸሎት እዚ ዝጽልይዎ እቶም ምስጢር አምላኽ ዝተረድኦም እዩ። እዚ ጸሎት እዚ ዝጽልይዎ እቶም ምስጢር ናብራ ዝተረድኦም እዩ። ነዚ ጸሎት እዚ ዝጽልዩ ውሕዳት እዮም። ነዚ ጸሎት እዚ ኩሉ ግዜ ዝደጋግሙ ኣዝዮም ኣዝዮም ክቡራንን ንኡዳን ቅዱሳን እዮም። መብዛሕቲና ድልየትና ተሓላሊፍና ተዋሂብና ኢና። መብዛሕቲና ንምኞትና ዝመትና ኢና። መብዛሕቲና ንትምኒትና ዝደኸምና ኢና። ወገናተይ ከም ፍቃድካ ይኹን ዝብል ግን ንሆት ዝዓበየ ጸሎት ናይ ቤተ ክርስቲያንና እዩ። ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝኣክል እቲ ምስ አብን መንፈስ ቅዱስን መዓረ ዝኾነ አምላኽ ከይተረፈ ንሆነ ጸሎት እዚ ክምህረና ካብዛ ጽዋዕ እዚኣ ከምልጥ ምደለኹ ነገር ግን ከም ፍቃድካ ደኣ እምበር ከም ፍቃደይስ ኣይኹን ብምባል ናይ አቦ ፍቃድነት ናይ መንፈስ ቅዱስ ፍቃድነት ክገልጸልና ከሎ ይገልጽ። ስለዚ ወገናተይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እንኳን ከይተረፈ ከመይ ጌርና ክንጸልይ ከም ዘለና መሃረና። ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከመይ ጌርና ይቕረ ክንብል ከም ዘለና ኣብ ቀራንዮ መሃረና። ስለዚ እቲ ንሱ ኩሉ ዝገበሮ ትምህርቲ ድማ ክንቅበሎን ክንኣምኖን ክንተግብሮን ይግባአና። እዚ ናይ ድኻም ጸሎት ኣይኮነን። እዚ ጸሎት እዚ ናይቶም ኣብ ገዛ ርእሶም ካብ ገዛ ርእሶም ንላዕሊ ንኣምላኽ ዝውከሉ ብጻእን እዩ። ድንግል ማርያም መትሕተ ፈጣሪ መልዕልተ ፍጡራን ዝኾነት ቅድስት እደ ከይተረፈት ቅዱስ ገብርኤል መልአኽ ንሆ ንኣምላኽ ክትወልድየኽ ብድንግልና ምስ በላ በከመ ትቤለኒ ኣነ ባርያ እግዚአብሔር እየ ከምቲ ዝበልካዮ ይኹነለይ ብምባል ኣመነት። ንፈቃድ እግዚአብሔር አምላክ
نو بملأخ أبيلس لزمتع نفقادو تقبلت أنا بارع جابيري كم تزبل كايو يغنى اللي بمبال لما نو تمنيتا قلتت لقاس معرف حد فوق 38 كم قال كاي يغنى اللي بمبال نقولس جبريل ملأخ نقرته زحق على زي أدم مدرين سماي تنكفت أبي وتنا بوزح جزية كم زنبل قويتا يزدلقوا هابني قويتا يزرعه هابني قويتا يزحلمكوا هابني قويتا يستنكفوا أجبتني نابلنا نصلي بيت كريستياننا جن كابزي وطيعة بزل على مجدي تمرنا قويتاي كم زلين سلة تفلت كواين لعلى نسخان نفسي سلة حالي الله كم فقد كا يغنى اللي كم فقد كا دما كنبر فقد اللي بمبال بصورة زيغ نبر تمرنا كم زفلت فقد أملاح كل جزي مجو زي كخوني خيليو كل جزي جن فقراوي وجناتي جابير أملاك فقادو خنبرنا نكولو أفقر يستمسرتي جابير أملاك بفقادو كهبن كخلن نكولو حالة فقري زعزوزي وجناتي نالبات حد جزي بحزن بمدونغاي بسقطع بكالسي كحلف يخلي هيوتك إذا جرزجين بزي علامة يكونن إجابير أملاك أباها علامة له إجابير أملاك أباها رأي له إجابير أملاك أباها تسفع له قيتنا المدحنا يسوع كريستوس أبجيت سماني يزعليه وصلت ماتيوس معرف إسرائيل شدشن فوق 39 أبوي أنت تخيلوا زاتوا أزي أسكابي تحلف جناخ كم فقادي زي كونس كم فقاد كاي يكون بمبال فقاد أملاك كنمرت مهارنا كرسوس أملاكنا نأبو فقاد كاي يكون كابلن هنا مونتينا بفقادنا نملالس كرسوس أملاكنا بفقادو خنملالس كاب مهاره كم فقاد كذا أمبر كم فقاد يكون كابلن إحنا نمنتاينا ندليتاتنا نسنف نمنتاينا بتمنيتنا نودق جابير أملاك أموداتو لتمنيت كأحلفو كبكا خلو تزغف مرارة تزغف حتياتي وجناتي نتوم أبصدو من قمران زنورو دك سبات نهو زي قباء بحري سلزة زوترو نهو نتمنيتهم أحلفو هابوم يبلنا مصحف قدوس جابير أملاك أبزي صورنا جابير أملاك كم فقادو خنبرنا وترقزي بتصلوتنا أبو نصلي قباءنا كم دلاي كاي هون مالت أبز تردأن نابزي تردأن نقزي أأمن كاي مالتي أبز ودق كل نابزي ودق كل نقزي بأخا أأمني مالتي كم فقاد كاي هون مالت معاطو مستخفتن مستعاطون أأمن كاي مالتي سلزي كم فقادو كنبري قباءنا فقاد جابير أملاك سنايو فقاد جابير أملاك صدقيو فقاد جابير أملاك حقيو فقاد جابير أملاك نايزل ألم هيوتي وقناتي نهو نابتي دنبي أزمت أحدكوا نقدام كدربه جابير أملاك أيكفكدني فقاد جابير أملاك كمتي أب سماياتكم أونا مدري وقناتي كمتي أب سمايات السلام زلو كم أونا مدري سلام كون فقاد جابير أملاك نقر قن بنايق الزارسنا تمنيت لومي عالم نحاد حدا تبالع الله نحاد حدا تكتاتل الله زي جابير أملاك نتمنيتنان نزليتنان أحلفو سلزهاب النايف كاف فقاد جابير أملاك تمنيتنا كاف فقاد جابير أملاك دليتنا سلزعززه مهون قد نايق الزارسنا تمنيت
أحلفو هبنا كم تهوري يعقوب زولو حادقوا እግዚአብሔር አምላክ ፈቲንኒ አይበል ነውስ ወከፍሰብ ብናይ ገዛእ ርሱ ትምኔት ብናይ ገዛእ ርሱ ድሌት ይወዝፍተን ከም ዝበለና ሎሚን ፍተን ዘለና ብናይ ገዛእ ርስና ድሌትን ብናይ ገዛእ ርስና ፍቃድ ይወገናተይ ሎሚን ፍተን ዘለና ብናይ ገዛእ ርስና ስስዕን ብናይ ገዛእ ርስና ስግብግብነት ይወገናተይ ስለዚህ فقدنا نأملاخ أحلفنا كنهبون كلنا ጭንቀትና ኃይል ይስእን فرحنا السقيبل እምነትና ዓሚቕ ስር ዘለዎ ይኸውን ስለዚ ወገነይ ምስ ኣምላኽካ ኣይትባትኽ ኣብ ኣምላኽካ ተወከል ንኣምላኽካ ፍቃድካ ኣሕሊፍካ ህቦ مس أملاك تملالس لومي بخم فرقات راي زي كونس بيوت كخم زبل قويتاي أنا ناتكاي مدواتي كل ناتكايو متعاي ناتكايو كم دليكا يخون كم زدلخايو هيوتي يخون كم زفقاد كايو نابراي يخون بمبال كل فقاد كل دليتنا نجايبير أملاك نهبو نزيد ما أماتيوس معرف أسرت حدا فقدي إسران شومنتن أتم تسعون تورز خبركم نباينعو أنا كعرفو كم يزبلهنا كبقول هد أمبلو أنا أملاخ مخانا يستوهلو أنا إلشادي مخانا يستوهلو أنا كل زغل أملاخ مخانا يستوهلو بمبال إجابير أملاكي يزخاخرنا ስለዚ ወገናተይ ድሌትና ፍቃድና ንእግዚአብሔር አምላክ አሕሊፍና ንሃብ ሽዑ ህይወትና ኩሉ 4 ነጥብ ዘለዎ ክኸውን ሽዑ ህይወትና ኩሉ ትርጉም ዘለዎ ክኸውን ሽዑ ህይወትና ኩሉ ፍረ ዘለዎ ክኸውን ሽዑ ህይወትና ኩሉ ጽድቅ ዘለዎ ክኸውን ስለዚ ከም ፍቃድካ ይኹነለይ አምላኸይ ከም ድላይካ ይኹነለይ አምላኸይ እንዳበልና ናብ እግዚአብሔር አምላክ እንጸልይ ይግባአና እግዚአብሔር አምላክ አባና ዘለዎ ሐሳብ አባና ዘለዎ ፍቃድ ሐሳብ ደሃን ደአምበር ሐሳብ ኩ አይኮነን ስለዚህ ወትር ጊዜ ከም ቅዱሳን ከም ፍቃድካ ይኹነለይ በመባል ከም ሐዋርያት ፍቃድ ጎይታ ይኹን ኢልና ስቅበልና በመባል ፍቃድና ሁሉ ለእግዚአብሔር አምላክ አሕሊፍና ንሃቦ ትምኒትና ሁሉ ለእግዚአብሔር አምላክ አሕሊፍና ንሃቦ ሽዑ بفقادو كن ملالسينا بفقادو كن برينا هو تزعابي ጸሎት كم فقاد እግዚአብሔር አምላክ አምብረኒ كم فقادك አምብረኒ ልካ ምጽላይሞ ካብሎ ምጀምርና كم فقادو كن ملالس بفقادو كن ነብር بفقادو كن አምን بفقادو ኣብዛ ህይወት እዚኣ كن ملالس ናይ ጎይታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ ቸርነት ናይ ዲናድ نادينا ቅድስት ድንግል ማርያም አማላድነት ናይ ኩሎም ወርያን ጻድቃን ተራዳእነት አይፈልየና ዝነበርና ጊዜ ባሪኹን ቅዱሱን ስለዝሃበና ክብርን ምስጋናን አምልኾን ውዳሴን ስግደትን ንዕኡ ንበይኑ ይግባእ ወስብሐት ለእግዚአብሔር